پڑھیے لا الہ الا اللہ، پڑھیے لا الہ الا اللہ، یا محمد پاک رسول اللہ، یا محمد پاک رسول اللہ، یا محمد سرور صلی اللہ، کس دی جرت محمد بخشا، اتھے پکے ڈیرے لاوے، اے دنیا مسافر خانہ آئی، اے دنیا مسافر خانہ آئی، ایک آئے ایک نے جانا آئی، ایک آئے ایک نے جانا آئی، اوڑک ہر ایک خاک سمان آئی، پڑھیے لا الہ الا اج کچھ مسافر کر چلیا، اپنے اصلی وطن دے ول چلیا، اپنے اصلی وطن دے ول چلیا، سینہ بیڑا بایاں دا سر چلیا، پڑھیے لا الہ الا ہو گ
دس جا حقیقت
ساری جی پڑھیے لا الہ الا پڑھیے نا۔